صلاتو والسلام علی حبیبہ محمد والہ و اطرتہ و اہل بیتہ و ازواجہ و ذریاتہ و اصحابہ و بارک وسلم۔ تمام جنہیں بھی اس محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم چ تشریف لے آئے، سب نو السلام علیکم۔ وعلیکم دل کی گہرائیوں سے مبارکباد پیش کرتا ہوں مرکزی میلاد کونسل اہلیان چک نمبر 505 کے وہ تمام بھائیوں کو، دوستوں کو اور آقا علیہ السلام کے اس سارے پیار کرنے والے نو جنہاں نے سونے دے اس ذکر چ کسی بھی طور تے اپنا حصہ پایا، بالخصوص پائی آصف اور انہاں دے نال جنہیں بھی دوست نے، جنہاں چ سردار نعیم حسن خان صاحب، سردار محمد زین خان صاحب، پائی سردار عبید خان صاحب، اور جس ہستی دے درجات دی بلندی واسطے یہ محفل سجی ہے، جڑے پورے پنڈ دے بزرگ دنیا تو ٹر گئے، تمام دے درجات دی بلندی واسطے مالک ساری اس محفل نو قبول فرمائے۔ اس محفل دے بانی محفل محترم سردار محمد اعظم خان صاحب نمبردار، مالک انہاں دا وی سایہ تا دیر قائم رکھے، اور بڑا پیارا تے بڑا محبت والا پائی محمد شفقت مہروی نقابت تے اپنے مرشد گرامی گولڑے دے تاجدار دی رسپت رنگ پیش کر رہا سی، تے بڑی محبت میری پہچان میرے مالکاں دی، جس گلی جس نکر تے بھی میں گیا ہاں، میں اپنے مالکاں دے ذکر دے بدولت ہی ساری عزت کٹھی کیتی ہے۔ میری مراد پیر طریقت رہبر شریعت حضور پیر سید عادل حسین شاہ صاحب بخاری دامت برکات عالیہ قدسیہ، آپ دی زیر صدارت ویے تے اصل نعت آپ دیے، میں تے کہ ڈیوٹی ادا کرنی ہے تے آپ ہی سارا کچھ کرن گے، بس اللہ پاک دعائے کہ جنی بھی یہ میری بھی ساڑے سب دی حاضری ہے سیدہ نصد کے مالک اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے۔ آمین۔ ایک واری درود پاک پڑھنا ہے پتر چونکڑی مار لے یا اتحیات مانگو ہیں، دو شکلاں چ بہنا ہے، انج لگے ہی نہ کہ تو تھکے بیٹھے ہیں، یہ جنہ بھی سفر طے کریے سونے دی محفل جنی دیر بھی بیٹھنا ہے گوڈے لا کے بیٹھنا ہے، ٹھیک ہے؟ درود پاک پڑھن تو پہلے ایک گل سن لو، درود پاک ایک ایسی طاقت ہے جنہیں جدوں جدوں پڑھا ہے وہ سونے مدینے والے تاجدار دے نیڑے ہی ہویا ہے، دور نہیں ہویا۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، جدا جگ پروانہ ہے جگ پروانہ ہے، او بابا بی بی زہرا دا حسنین دا نانا اے، درود پاک صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ تھوڑا اور درود پاک پڑھ لیے، اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد والا آلہ وصحبہ وبارک وسلم، اللہم صل على سیدنا ومولانا محمد
محمدٍ اللهم صل على سيدنا ومولانا محمدٍ سارے پڑھو درود اج سرکار آ گئے سارے پڑھو درود اج سرکار آ گئے سارے پڑھو درود اج سرکار آ گئے دنیا تے دو جہاں تے مختار آ گئے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد کر آمینہ دے ہو گئی آمد حضور دی کر آمینہ دے ہو گئی آمد حضور دی کر آمینہ دے ہو گئی آمد حضور دی ویکھن فرشتے آپ دا رخسار آ گئے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد مائی حلیمہ جاگ پہ تیرے بڑے نصیب مائی حلیمہ جاگ پہ تیرے بڑے نصیب گودیچ تیری نبیاں دے سردار آ گئے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد سارے گناہ گارا دی اج عید ہو گئی سارے گناہ گارا دی اج عید ہو گئی بخشش دلاوت تو جگ دے سردار آ گئے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم سبحان اللہ گد کے کو سبحان اللہ